тамошобиноч хеле ки медонед ки мо дар шаҳри Москва дар школа развития человека будем, Акетиапам рафтагӣ будем, 5 рӯз хондем аз тарафи компания, майнаҳои сармона спикерҳои ба қувват овардагӣ буданд. Баъд апама гирифтим хонам овардим ки камтар меҳмондориш кунам. Инҷо соатҳои 8 саҳараи мо расидем, уже аллакай мо дар шаҳри Новосибирск қарор дорем. Апа хӯре меҳрубон, ман фахр намекунам, но это факт, што ма дар компания Фаберлик кор мекунам ва маошҳои калон мегирам. Яхдам то қадимо оилавӣ кор мекунем ҳамамон дар Фаберлик ва ҳамамон пулои нағз кор мекунем. На танҳо мо, дар командаи мо бисёр занҳое ҳастанд ки зиёда аз 200 директорҳое ҳастанд ки аллакай маошҳои калон мегиранд. Ин ягон ҷои ба ҷоиш нест. Ман намедонам, ҳар кас ҳар хел қабул мекунад. Сири муваффақият мепурсед, чӣ ма ба ҳамин рӯзо расидам, лекин баъзеотон сабру тоқати гӯш кардани историяҳоро надоред. Хай мурдай рафтай, хай тувай матра дӯст медоштам, ҳозир дӯст намедорам. Ман ҳеҷ кас заставит карда наметавонам ки ягон кас мана дӯст дора. Ай дӯст доштану надоштани шумо барои ман ягон фоида нест, лекин ман намефаҳмам ки видеои ман просто так видео кунам, просто напустую видео кунам. چه میگن ده ما سبب ویدیوی کردن ما اون زنهایی که بیکار میشینن وقتی خودشون خالی میگذرونن فهموندن که حتی ما از روز اول بیکار نمیشدم. سبب قصه های کردگی ما که ما میکنم اینا میهوزی رو سبب این است که ما شما نه زدیستم یا اینکه ما وایدادرنی قاورش یگم کاری دیگه کردیستم. باور کنین با گفتن و نگفتن ما یک از دیگه هیچ کار نمیشه و هر یک از دگنای خودش جواب میده. ایت فکت این حقیقت است که ما با نیتی بد نکردیستم. من استوری خود نگفتیستم که برای بعضی زن‌ها که بسیار داشت 90% زن‌ها در همین پلاژنی ما قرار دارن. ممکن 10% زن‌ها یکم باشن. باقی مونده هم از زنی دیم سیم و طاقت صبر ندارن، به طاقتی میکنن، به خودکشی دست میزنن، با جنایت‌ها دست میزنن، هیچ کاری نمیکنن. معنای ویدیوهای ما شما را بیدار کردن که ای زنهای عزیز خداوند گفته که غم نخور که غم خورد منم، این راهش هست، میتونید مراجعت کنین. پس دیگه من نمره واتساپ ما میگذارم، میتونید بنویسین. من تلفنی گپ نمیزنم، لیکن من голос که 24 ساعت دستیاز راه بیزنس شما دا میتونم که یوتیم نشونتیم. خلاص گپ فکر عقیده های شما در کامنتار انتظار ما خراب بنویسین. بعدی که ما ای توجیکستان آمدیم، ما راست ای ایرپورت رفتیم با همو تاگوچین. در همو قشلاق زنی ازبکیش بود، زنی دیومش قطعی 4 کودکش، اوجا 4 کودک داشت. ما آمدگی ده 5م کودکش 3 ماه حامله دار بود. ما و همی زنی دیومش در کارهای دولتی شوهرم یاردم میکردیم برای که میفهمیدیم. بعد شوهرم همون شبان روزان کدام کمی زیرا باید تاجیکستان میبردن و یه راه برآمدن و ما موندیم و چی دکومنتی را که باید که وای نمیداد کدام جورای شونده همین زنش برآمده داد ایروی همین گپاشون گرفت و او هم уже خسته شده به توکای در قشلاق میشینه در مابین 4 جنگل. خیلی سعیده هست، سعیده گوسپندو را نگاه میکنه، کار را میکنه. ما میرم کمتر دم میگیریم. گفته برآمد رفت، لیکن دیگه برنگشت. دستی از بدن شوهر میرفت همون شهری که بدن قچشان میایستاد، خبرشان میگرفت، لیکن دیگه همون قشلاق برنگشت. با ما چو کدم یک و تنها دم اونجا ماندم. لیکن من تکیه به الله کرده، صبر کرده زندگی ما دوام دادم برای که من خودم که به پدر کلان